السلام علیکم سنگت صاحب دھیان کھنو درنگ چینل نوشو گردیں دوستانا میں پلواش سلام ما بلوچیت پروگرام کھنا کھنو گئے بگئے ما رسم و رواج نہیں تک چاہوں کھنا کھنو بلال کھان تھاو پیشتری دوچی پول کھنا کھنا ماں صحیح پولا کھنا مڑکا بارا نہیں ہاو چوکھانا گٹھا دا دے زندگی مرتے میں ہاو گلو تی راست چھ قسمیں دے چھ بلال کھان مڑکا یا مدرک یہ ٹونکیں ماں مڑکا بشو نہیں کھرگی بلوچی شیرہ مدرک چیز یکھیں ای کھسے دا چود شواشتا بھی زندگی نے کہ مرتگی نے ماں زیادہ کھسی چیز چکا عقیدان چکا تبصرہ چنکھنو بلال خان ڈاکٹر ایشی یکیشی ماں پول کدو آئیں گوشتاشی نو کوئی شچ ہچو استعمال کھنو لی لیکن ماں یہ نظریے تک ہے پجے گاشتو زیادہ تر اشیاء چکھنا ما کھنا کھنا چک جو ہی دتھن کھشنگے آنا ما پھد بشوتا گٹھا سٹے گا تھی چونکہ مدرک یا مڑکا والا پتھر کستے نرم ہے اشیاء ایدہ دیوا مدرک کھانا کھا چوپ گئے آمدی اے وجہ بھی کھانا اے وجہ سے ہو سکتا ہے اشیاء استعمال خرابی دے باقی تھی تو دا اشیاء فیدہ ماں خاصی گا صحیح چھنیا اور لوگانی عقیدہ بے شک استعمال کھلک تھے لیکن اے نکت کا ماں پہنچے گا کسائیں چوک بندہ نہ کھلک تھے گٹھا میں اندازہ بیشیں کہ پھداں کشگاں پھداں مطلب بیشیں اشیاء کا چوپگاں چوپگ نے وہاں شاید قطرے آکستے ہیں خار شرہ مٹھا کھنے ہیں اور گٹھا بندہ تھے گٹھا زیادہ تھا اسی ماں ہوئے سمجھو باقی دوست احباب کومنٹن نوا اگر لکھے مزید معاشی سے کا پدا کروں پروگرام کروں مڑکا یا مدرک اشیاء عام طور جان چکھنا بس گئے مدے لوگ استعمال کرنا تھے اسی بارا دوست احباب کومنٹن نوا ہمارا دستے چیئے میں تاکہ مزید بھی پروگرام باکھنوں اللہ حافظ خدا